کتنا بڑا حسین۔ مہربانی۔ میں کیا تمہیں بتاؤں گا، کتنا بڑا حسین ہے۔ توحید جس پہ ہے کھڑی، وہ آسرا حسین۔ یا سارے ٻولے کرو، نہ میں پہلی دفعہ پیا پڑھنا، نہ تساں پہلی دفعہ پئے سݨدے ہو۔ توحید جس پہ ہے کھڑی، وہ آسرا حسین ہے۔ گھر وطن، پیغام ݙیوݨا چاہنداں۔ ریشم کی سرزمین پر نفرت کے نہ تو کانٹے بن اعمال پر نہ ناز کر، اے دشمن حسین سن، اے دشمن حسین سن، کس منہ سے خلد جائے گا، آگے کھڑا حسین۔ نعرہ ساریاں نوں آندا ہے۔ پڑھدا میں ہاں، نعرہ سالار وین وین مریساں۔ اچی آواز نال سارے۔ اڳے ہک سݨ کے پریشان ہوئے ٻیٹھن تے ݙوئے تے۔ بسم اللہ۔ اچھا، بسم اللہ، بسم اللہ۔ اے پنج۔ ہائے اللہ وکھرا بݨایا رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا۔ سب ٻولو نعرہ حیدری۔ اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے۔ سارے سݨدے ٻیٹھے ہو۔ اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا۔ او سوہݨا چلا اینوں۔ بݨایا ہے رتبہ حسین دا۔ ہو ثانی ملدا نہ کوئی سیدہ دے چین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ۔ کیونکہ سئیں دے نام پاک حیدری۔ مصائب وچ کݙاں تلاوت نہیں کیتے سئیں دے نام پاک۔ میں لقب پڑھدا کھڑاں بی بی the, سمجھݨا تساں اے ثانی ملدا نہ کوئی، سیدہ دے چین دا ثانی ملدا نہ کوئی، سیدہ دے چین دا۔ ٹر، ٹر ضمور شاہ، جلدی آ، میں مصرع پڑھاں، ٹر کے آ، ٹر کے آ۔ بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا۔ او اے لڄپال کریم تے سوہݨا سخیاں دا سلطان اے، لڄپال کریم تے سوہݨا سخیاں دا سلطان اے۔ 3 شعبان کوں ایویں آئے جیویں آئے قرآن اے، اللہ وکھرا۔ ہاں۔ یا علی، وسدے رہو، تتی وا نہ لڳنے، تہانوں شالا کجھ ہی نہ ہووے۔ اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا۔ اڳلا مصرع پڑھاں بابا۔ حسین دا اللہ وکھرا بݨایا۔ او 3 شعبان کوں نازل ہویا دین اسلام دا کڄ، 3 شعبان کوں نازل ہویا دین اسلام دا کڄ۔ ہو ایندے جشن چ آ کے تھیندے ہر مومن دا حج، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا۔ جیکر ہے قرآن محمد اے اوندی تفسیر اے، جیکر ہے قرآن محمد اے اوندی تفسیر اے، جے تائیں رب رحمان ہے باقی او تائیں شبیر اے، اللہ وکھرا۔ اے پیسے جتنے رکھن، قصیدے مندو ہی آندے نے۔ ہوئے اللہ وکھرا بݨایا اے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا۔ جیکر ہے قرآن محمد اے اوندی تفسیر اے، جیکر ہے قرآن محمد اے اوندی تفسیر اے، جے تائیں رب رحمان ہے باقی او تائیں شبیر اے، اللہ وکھرا بݨا۔ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے۔ او مکدی ڳالھ مکاوݨا چاہندا، ہݨ نہیں بحث مزید، مکدی ڳالھ۔ توجہ۔ ہݨ نہیں بحث مزید۔ ہاں، ایندا منکر، ایندا دشمن ہوندا صرف یزید، اللہ وکھرا۔ اڳلا کیڑھا پڑھیے؟ پڑھ ڳیا۔ ہاں۔ مصرع؟ اچھا، پچھلا۔ میں نوکر۔ اچھا۔ کیا کہنے؟ اچھا، انجے لڳدا پیا جیویں مریدکے پڑھدے کھڑے ہیں۔ کیا بات ہے، تہاݙی محبت ہے۔ تہاݙی محبت ہے، گھر ہے، وطن ہے۔ اچھا، انشاءاللہ زندگی باقی، انشاءاللہ۔ ہوئے اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا۔ اللہ وکھرا بݨایا ہے۔ ہاں، جیکر ہے قرآن محمد اے اوندی تفسیر اے، جیکر ہے قرآن محمد اے اوندی تفسیر اے، جے تائیں رب رحمان ہے باقی او تائیں شبیر اے، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ۔ ہویا میݙے مولا۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اے محتاج زمانہ، اے محتاج زمانہ۔ او میݙے، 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 میݙے مولا علی دا ہے محتاج زمانہ، اے محتاج زمانہ، میݙے مولا علی دا ہے۔ بڑا مصرع بابا۔ آسی حضرت مہدی، نبوی دین دا ہادی، آسی حضرت مہدی، نبوی دین دا ہادی۔ ہوسی گھر گھر شادی، ذاکر منڈھ لا دے عادی۔ ہوسی گھر گھر شادی، ذاکر منڈھ لا دے عادی۔ او بھٹی پڑھسی قصیدہ، حوراں گاسن ترانہ، میݙے مولا۔ وسدے رہو، وسدے رہو بابا، سدا سلامت رہو۔ نہیں، بسم اللہ، سائیاں دا ذکر ہے۔ ہاں، بسم اللہ، بسم اللہ، گھر ہے میرا، اپݨا گھر ہے ساݙی۔ اور الحمدللہ، اے ساݙی خوش بختی ہے، خوش قسمتی ہے بھئی، علاقہ اتنی عزت کریندا ہے، اتنا پیار کریندا ہے۔ تہاݙے ٻچیاں نوں پتہ ہے، ٻݙدی دیگر ویلے اٹھے غریب۔ تے منبر حسین تے کھڑا، کوئی نمبر نہیں لواوݨے۔ تساں سارے میرے بزرگ بھرا ٻیٹھے ہو، میں دعا لوݨی ہے، میں نوکر ہاں۔ ٻݙدی دیگر ویلے اٹھے غریب۔ بھائی جان، بندہ جیڑھے ویلے وی امام حسین دی ضریح دے نیڑے ونڄے، مہر صاحب، جیڑھے ویلے وی بندہ امام حسین دی ضریح دے نیڑے ویندا ہے، ایویں لڳدا ہے دھی اڄاں ہی آہدی پئی ہے، نہ مار، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ سارے میرے اپݨے ٻیٹھے ہو، چاچا تہاݙے واسطے دھی ہووے، بھیݨ ہووے، جہیز تھوڑا چا ݙیسے نا، کݙاں نہ آکھسی گھٹ ہے۔ کوشش کرے، جے پھردا ہوویں، دھی ہووی، بھیݨ ہووی، انہاں نوں اپݨی زندگی اچ کربلا لے ونڄے۔ تے جیڑھے لے ونڄے نا امام حسین دی ضریح دے نیڑے، ضریح تے ݙوہیں ہتھ رکھ کے آکھیں، تینوں اپݨیاں نہیں رو سڳیاں، میں اپݨیاں رلا کے آیا۔ وکھری مقتل ہے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ زندگی دراز ہووی، زندگی دراز ہووی، بھیݨیں دے پردے سلامت ہوون۔ مولا، توں ایݙا غریب ہیں، تینوں اپݨیاں دھیاں نہیں رو سڳیاں، میں اپݨیاں دھیاں رلا کے آیا وداں۔ لوکاں دا لڳا کجھ نہیں، علی دیاں دھیاں دا بچیا کجھ نہیں۔ ایام محرم قریب ہن، آ رووݨ دے موسم ہن۔ آندے سال اوہو روسی جیڑھا ہوسی۔ پہلے تاں جھولی چا کے دعا پیا منگدا، شالا 12واں آوے سید وسے۔ کتھائیں تاں پردہ غیب وچ ٻہہ کے رت ٻیٹھا روندا ہے۔ وسدیاں اکھاں نال دعا منگی کر۔ اساں وارث دے ہوندیاں ہی بے وارث ہیں۔ مولا ہݨ ظہور فرما چا۔ وکھری مقتل ہے مظلوم کربلا دی نعیم بھائی۔ وکھری مقتل ہے بھائی شوکت مظلوم کربلا دی۔ چاچا جی، جتھاں پیو کوں مریندا ہئی تاں دھی آہدی ہئی نہ مار۔ دھی کوں مریندا ہئی تاں پیو آہدا ہئی نہ مار۔ لکھاں حکومتاں آئیاں، لکھاں آندیاں پئیاں ہن۔ بزرگ ٻیٹھے ہو، بزرگاں دا لکھیا ہویا ٻہوں پراݨا ویݨ، صرف دعا لوݨی ہے۔ لکھاں حکومتاں آئیاں، لکھاں آندیاں پئین، لکھاں آندیاں رہسن۔ او حکومت جیڑھی قیامت تائیں جاری، او ساری رہݨی ہے۔ بزرگ ایویں پڑھدے ہوندے آئن، ہے دو جڳ تے سرداری حسین مسافر دی، ہے دو جڳ تے۔ وسدے رہو، وسدے رہو، وسدے رہو، وسدے رہو۔ ہو کیتی امت نے دل آزاری حسین مسافر دی، ہے دو جڳ تے سرداری حسین مسافر دی، ہے دو۔ بزرگاں دا ویݨ پڑھاں۔ بزرگ ایویں پڑھدے ہوندے آئن، کوئی مرے بے وطن ݙیندے لوگ کفن، کوئی مرے بے وطن۔ ہو کٹھا سائن دا چن وچ مارو بن، نہ کفن نہ دفن، ہا نازک تن، کیوں امت پوشاک اتاری حسین۔ ہیاں دے پردے ہو، ہیاں دے نوکر ہاں چاچا، میں نوکر ہاں، نوکر ہاں بھائی، نوکر ہاں، نوکر ہاں۔ کوئی مرے بے وطن ݙیندے لوگ کفن، کوئی مرے بے وطن۔ ہو کٹھا سائن دا چن وچ مارو بن، نہ کفن نہ دفن، ہا نازک تن، کیوں امت پوشاک اتاری حسین۔ بھیݨیں دے پردے ہوئے۔ نوکر ہاں۔ وکھرا ویݨ۔ اللہ ڄاݨدا ہے، ماء پیو کوں اولاد نہیں جیویں ٻہوں پیاری ہوندی ہے۔ اللہ ڄاݨدا ہے، غریب حسین ٻہوں پیارا امڑی کوں۔ تاں تاں بزرگ پڑھدے آئن، ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، ہک وال جو ڈھائے روندی امڑی رہے۔ ہو نانا کݨی نہ سیمی تیراں دا لئے، رت زخم اچ وہے، ودا خاک تے ٻہے، کیوں امت نے عزت وساری حسین مسافر۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں چاچا، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، ہک وال جو ڈھائے روندی امڑی رہے۔ ہو نانا کݨی نہ سیمی تیراں دا لئے، رت زخم اچ وہے، ودا خاک تے ٻہے، کیوں امت نے عزت وساری حسین۔ مسافر دی ہے دو جڳ تے سرداری۔ آہدا پیاں ہر پتھر تے تیر دا زخمی سید۔ کربل دی خاک تے ٻہہ ڳئے، آیا خنجر نہ جے تائیں گردن تے شاہ بھیݨ دو ݙیہدا۔ او 9 لکھ دیاں جھڑکاں میں صدق ونڄاں، صدق ونڄاں کیویں پتر بتول دا سہہ ڳئے۔ اڄاں ویر دا سر ہئی سجدے وچ، ادوں بھیݨ دا برقع۔ سردار حسین مسافر دے۔ 61 ہجری، 10 محرم جمعے دا ݙینہہ، بھیݨیں دے خیمے دے در تے آ کھڑے غریب۔ خیمے چوں آواز آئی، حسین اندر لنگھ آ، میں تیرے آدھی بھائیوال آں۔ وطن آلیا، غریب اندر آیا ہے، منظر کیڑھا ݙٹھا ہے، ہتھ اچ درداں دا کعبہ ہے، بیبیاں طواف پیاں کریندیاں۔ علی دیاں دھیاں تے نونہاں بھرا دی زخمی حالت ݙیکھ کے روندیاں کھڑیاں، جو غریب کوئی وکھرا ویݨ کیتا ہے۔ رونا ہے غریب کربلا، رو کے فرمیندن، اماں ڄائی ارے آؤ، کل بیبیاں بلاؤ، اماں ڄائی ارے آؤ۔ ہو ٻیا معصومہ کوں سݙاؤ، میݙے سینے تے سماؤ، میکوں ڳل چا لاؤ تے دعا فرماؤ۔ ہے موت دی طرف تیاری حسین مسافر دی۔ وسدے رہو، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ اماں ڄائی ارے آؤ، کل بیبیاں بلاؤ، اماں ڄائی ارے آؤ۔ ہو ٻیا معصومہ کوں سݙاؤ، میݙے سینے تے سماؤ، میکوں ڳل چا لاؤ تے دعا فرماؤ۔ ہے موت دی طرف تیاری حسین مسافر دی ہے۔ بس ذرا بابا۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، میں مصائب اچ کݙاں کہیں دی منت نہیں کیتی۔ مصائب تے منت دا شوکت جوڑ ہی نہیں۔ اے تاں پنی ہوئی خیرات ہے۔ تیکوں کئیں آکھیا ہے غریب حسین نوں رووݨ واسطے کہیں پڑھݨ آلے دی لوڑ ہے؟ تیرے گھر کوئی 4 سال دی دھی کوئی نہیں؟ یا تیرے توں کݙاں پاݨی نہیں منگیا؟ تیرے توں دھی پاݨی منگے، توں پاݨی ݙینا ہے۔ معصومہ آہدی ہئی، بابا تس کھا ڳئی ہے۔ غریب آکھیا، معصومہ، بابا لحظے دا مہمان ہے۔ ول تس بھل ونڄے ہا، بابا بابا کر کے ہاں نال لڳو۔ بابے دے سینے دا تعویذ معصومہ، جیڑھی بابے دے سینے توں بغیر زمرد جیویں کݙاں نہ سمدی ہئی۔ نہیں بھائی، 4 سالاں دی دھی دا ہتھ بھیݨ دے ہتھ اچ ݙیکھ کے رنا ہے۔ وکھرا ویݨ، نگری کربلا دی کمب ڳئی۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، 4 سالاں دی دھی دا ہتھ توقیر جیویں بھیݨ دے ہتھ اچ ݙیکھ کے رو کے غریب آہدا ہے، جݙاں شام ونڄائے ڳل یاد رکھائے، جݙاں شام ونڄائے۔ ہو نہ معصومہ توں وسائے، کوں کول سمائے، ٻہوں پیار کرائے تے نہ رووݨ ݙیوائے۔ رل ڳئی دختر بیچاری حسین مسافر۔ نوکر ہاں، میں نوکر ہاں، نوکر ہاں۔ جݙاں شام ونڄائے ڳل یاد رکھائے، جݙاں شام ونڄائے۔ ہو نہ معصومہ توں وسائے، کوں کول سمائے، ٻہوں پیار کرائے تے نہ رووݨ ݙیوائے۔ رل ڳئی دختر بیچاری حسین مسافر دی ہے دو جڳ تے سرداری حسین مسافر دی ہے دو جڳ تے سرداری حسین مسافر دی۔ سئیں راضی ہووے، دیگر دیاں لٹیاں راضی ہووے۔ بس ہک یا ݙو ویݨ ہور، راضی رہسو۔ اچھا، میں اسے دے نال دا پڑھدا، کیونکہ سائیں چاون ہک قل خوانی ہے 5 وڄے، اتھے وی حاضری ضروری ہے۔ کوشش کریندی ہے علاقے دی کوئی وی مجلس، کوئی وی بھائی دا، کوئی کہیں دا وی حکم ہووے، او قضا نہ ہووے، کیونکہ جݙاں گھر اچوں عزت اور حوصلہ افزائی ملدی ہے، وت ٻاہر وی ملدی ہے۔ میں پہلے آکھیا ہے، الحمدللہ ثم الحمدللہ، اساں جتنا شکر ادا کرائیں گھٹ ہے، تساں اتنا پیار ݙیندے ہو علاقے دا سمجھ کے، اپݨا سمجھ کے۔ سادات دا تھکیا لٹیا قافلہ جݙاں شام دے بازار اچ آیا ہے۔ کہیں 1 میل کرݨا ہے، کہیں 2 میل کرݨا ہے، کہیں 5 میل کرݨا ہوسی۔ مجلس اچ کوئی او مکاݨی آئے ہوئے جنہاں شام ونڄݨا ہے۔ شام اوں ظالم نگری دا ناں ہے جیکوں چٹے ݙینہہ وی شام آہدن۔ نہ ہووے ہا شام ایں دنیا تے، نہ رووے ہا رت سجاد اے۔ جیندا وسدا ویہڑا ہک ݙینہہ وچ کر شام ݙتا برباد۔ غم 4 سالاں دی قیدݨ دے، جیکوں قبر اچ اڄ تائیں یاد اے۔ جیکوں خون رویندن اڄ تائیں لوگو، غم بھیݨ دی پاک ردا دے۔ شام اچ سادات دا قافلہ آیا ہے، جتھاں علی دے پتراں دی جتی نہیں آئی، اتھے علی دی دھی قیدݨ بݨ کے آئی کھڑی۔ شام دے بے دین لوگاں چمکیلے بھڑکیلے لباس پائے ہوئے، ہر پاسوں روشنیاں، چراغاں۔ جݙاں نعیم بھائی سادات دا تھکیا قافلہ، جھنڈیراں دی قلم دا لکھیا ہویا ہک ویݨ ہے۔ بزرگ ٻیٹھن، میرا دل آہدا ہے میں ویݨ پڑھی ونڄاں۔ مالک درجات بلند کرے، بابا نظر جھنڈیر، انہاں دی قلم دا ہک ویݨ۔ جݙاں سادات دے محمل ایں نجس بازار اچ آئے نا، علی دی دھی شام دے بے دیناں دے پاسے ݙیکھ کے جیڑھے ویݨ کیتن۔ اے ساتھ والے دروازے تے جݙاں محمل بے تقصیراں دے۔ محملاں دی کیڑھی حالت ہے، بازار دی کیڑھی حالت ہے۔ ویݨ پیا سݨیندا جنہاں دل اچ علی دی دھی دی چادر دے ݙکھ ہے۔ بازار دی کیڑھی حالت ہے، ویݨ پیا سݨیندا، توجہ نال حسین۔ دیواراں شہر دیاں ہلدیاں ہن، دیواراں شہر ہلدیاں ہن، جݙاں تھئے چھݨکار زنجیراں دے۔ کیسے موتی ہن، میں بھیݨیں دے پردے قربان کراں۔ دیواراں شہر دیاں ہلدیاں ہن، دیواراں شہر ہلدیاں ہن، جݙاں تھئے چھݨکار زنجیراں دے۔ بیمار مہاری دی کیڑھی حالت ہے، بیمار مہاری دی کیڑھی حالت ہے، ویݨ پیا سݨیندا، توجہ نیاز مولا۔ آہدا قیدی بھیڑ ہٹاوے ہا، اکھیاں چوں نیر وہاوے ہا۔ کیڑھا ویݨ کریا؟ ویݨ کیڑھا کریا؟ فرماوے ہا لوگو ونڄݨ ݙیوو، فرماوے ہا لوگو ݙیوو، ہن نال صاحب تطہیراں دے۔ وسدے رہو، وسدے رہو، دھیاں دے پردے ہوئے نوکر۔ فرماوے ہا لوگو ونڄݨ ݙیوو، فرماوے ہا لوگو ݙیوو، ہن نال صاحب تطہیراں دے۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، ویݨ پیا سݨیندا۔ اللہ ڄاݨدا ہے، منظر ذہن اچ رکھݨا ہے، منظر ذہن اچ رکھݨا ہے۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، جݙاں قافلہ نعیم بھائی بازار آیا ہے، پھلاں دی بارش نہیں، پتھراں دی بارش ہے۔ مستوراں دی کیڑھی حالت ہے۔ او جݙاں شامی پتھر وساون ہا، مستوراں ٻال لکاون ہا۔ جݙاں شامی پتھر وساون ہا، مستوراں ٻال لکاون ہا۔ قیدی قدم قدم تے کھڑدا ہا، قیدی قدم قدم کھڑدا ہا، تھئے حملے سخت شریراں دے۔ اللہ ڄاݨدا ہے، او تھا کھڑیے نعیم بھائی، ہمیشہ محتاج دعا۔ او تھا کھڑیے چاچا، جتھاں بھرا دے سر آلی سانگ کھڑیا ہس، بھرا دے سر آلی سانگ کوں ہلاوا ݙتس۔ فرمیندی ہے، حسین، اکھاں کھول، بھیݨ تے اوکھی بݨ ڳئی۔ سانگ توں تاں سلب ہلین۔ آواز آیا، عالیہ، اکھ نہیں کھلدی، کیڑھی اوکھی بݨ ڳئی؟ بی بی آہدی ہے، حسین، بھیݨ تے ہک منت لا۔ عالیہ، کیڑھی منت؟ اللہ ڄاݨدا ہے۔ بھرا دے سر آلی سانگ کوں ہلاوا ݙے کے رو کے کھڑی آہدی ہے، ایہا منت اساں تے لاویں، اڄ ویر قرآن سݨاویں ہا، ایہا منت اساں تے لاویں ہا۔ مجبوری کیڑھی آئے؟ کل خلقت شام دی مل ڳئی ہے، کل خلقت شام مل ڳئی ہے، چا قدر بچا ہمشیراں دے۔ وسدے رہو، وسدے رہو، وسدے رہو، نوکراں، نوکراں بابا۔ جا آئی نظر کچاری ہے، اکھ عالیہ درداں ماری۔ کرو دعا دم ختم تھیون، ݙوہیں کرو دعا دم ختم تھیون، میݙا ویرݨ صاحب تو۔